میں اج کنی تے تساں نی خدمت چ حاضر ہویا ہاں پرانی یاداں۔ اج جڑے موجود ہاں، او ڈھیری سرکھی نے مقام پر موجود ہاں۔ جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، ایک بہت ہی تگڑا بڑا بوٹا، کس نا اے؟ بوہڑ نا بوٹا ہے۔ تے اساں پتہ ہی ہے، اکثر بنیاں نے کنارے پرانے دور وچ بوٹے لائے جانے سن، چھاواں نے طور پر، بوہڑیاں نے، پیپلاں نے، تاکہ جڑے اتھوں کوئی مسافر وغیرہ گزرن، او انہاں نی چھاواں وچ بہی سکن۔ تے اے بوٹا تقریباً اس نا منڈ تکی تے جا پتہ لگنا پیا، ماڑے خیال اے 600 سال پرانا ہوسی ہے۔ پتر شتر لاہو نا، اس نے وچوں نکلنا ہے دودھ۔ اس بکری دودھ نہیں دینی، منجھ دینی دودھ۔ بالکل۔ اس بوہڑ نا بوٹا بھی دودھ دینا ہے۔ بن جڑی ہے نا، ہن ہوئی گئی ہے پکی۔ پہلے ہونی سی کچی، اس کچی ہونی سی، تاں آنے اتھا بڑے سپ شپ ہونے سن۔ بٹا چاؤ نا تاں تھلیوں سپ نکلی جانا ہونا سی۔ ہن اسی پکا شکا کیتا نے، کوئی دعاواں شعاواں ہوئیاں نے، کوئی دیگاں شیگاں دتیاں نے، تے سپ ختم ہوئے۔ اساں چیک کریا ایک پرانا کنواں۔ جی۔ تے کتنا پرانا ہوسی اے کنواں؟ گھٹو گھٹ 50 سال دا ہوسی، شاید اپر ہی ہوئے۔ اتھا اس وادی ایہہ کنواں ہی ہے؟ جی، پرانا ہی ہے یار۔ اتھا کنویں پر تساں اچھنے رہے ہو پانی؟ اساں آپوں اچھنے رہے ہاں، جلے اساں نکے سے ہاں تے گرمیاں وچ اچھنے رہے ہاں۔ کیا ماحول ہونا سی اس ویلے؟ پورے محلے نا رش لگیا ہونا سا، لائناں لگیاں ہونیاں سیاں اپنی اپنی باری اپر۔ ہر کوئی پہلے اپنا ماڑا نمبر، پھر تہاڑا نمبر، اس طرح۔ اچھا، نمبر لگا۔ کسے گاگر چائی وی، کسے گھڑا چایا وا، اپنے اپنے جس جس نے ہونے سے اوپر ہی کنی جانا ہونا۔ ذرا او یاداں دا پھر یاد اچھنیاں ہوتا ہے۔ بالکل اسے طرح ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ میں اج کنی تے تساں نی خدمت چ حاضر ہویا ہاں پرانی یاداں۔ جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، ایک بہت ہی تگڑا بڑا بوٹا، کس نا اے؟ بوہڑ نا بوٹا ہے۔ تے اساں پتہ ہی ہے، اکثر بنیاں نے کنارے پرانے دور وچ بوٹے لائے جانے سن، چھاواں نے طور پر، بوہڑیاں نے، پیپلاں نے، تاکہ جڑے اتھوں کوئی مسافر وغیرہ گزرن، او انہاں نی چھاواں وچ بہی سکن۔ تے اے بوٹا تقریباً اس نا منڈ تکی تے جا پتہ لگنا پیا، ماڑے خیال اے 600 سال پرانا ہوسی ہے۔ ظاہر اوور 100 کر، 100 سال، اوور 100 کری اوڑو۔ اس نا تقریباً اڈھ بھی تریا حصہ کرو نا، ہاں۔ پھر ایک بوہڑ جڑی نکلنی ہے، اس نی عمر ہونی ہے تقریباً 300 سوں 400 سال۔ بالکل۔ تے اس نی جڑی بوہڑ ہے نا، ہاں، کوئی تاریخی منڈ بہوں بڑا، منڈ۔ محلے نے 10 بندے اساں کی نہیں چھڑنا۔ نہیں، منڈ نہیں کپنا۔ بھائی جی، تگڑے تگڑے۔ بالکل۔ او اسی کلاوا نہیں ماری سکنا۔ نہیں ماری سکنے، نہیں ماری سکنے۔ تے صحیح، جیسا کہ بیا کہ بوہڑ نے جڑے بوٹے جڑے لائے جانے سن، او بناں نے کنارے لائے جانے سن۔ بالکل۔ ادھر اساں نال تکو ہے، تے اساں کی ایک بن بھی نظر اچھسی ہے۔ تے اساں اس ویلے جڑے موجود ہاں، او ڈھیری سرکھی نے مقام پر موجود ہاں۔ اج اساں کی چیک کراساں پرانی یاداں۔ تے ساڑے نال جڑے رہے، تے آئی جاؤ۔ تساں تکی سکنے ہو، بوہڑ نا بوٹا بہت ہی تگڑا بوٹا ہے، بہت ہی بڑا بوٹا ہے۔ اس نا منڈ تساں جیسا کہ بیا کہ اسی اگر 10 بندے بھی لگن نا، تے اسی نہیں پہنچ سکنے۔ نال بوہڑ نا اے ہونا ہے، تساں پتہ ہے، اس نے کوئی نالوں پتر شتر لاہو نا، اس نے وچوں نکلنا ہے دودھ۔ اس بکری دودھ نہیں دینی، منجھ دینی دودھ۔ بالکل۔ اس بوہڑ نا بوٹا بھی دودھ دینا ہے۔ تے پتر شتر کول کول نہیں، دودھ کڈی تے دساں وا، نال پی تے بھی دساں وا۔ آنے سا دودھ پیو نا، ایک تے صحت واسطے چنگا ہونا ہے۔ بالکل۔ اس تو بعد اس نا جو دودھ ہے نا، ساہ وغیرہ نہیں چڑھنا ہے۔ بالکل، بالکل۔ اس نے کوئی مالک حکیم شکیم اس نا دودھ کوئی استعمال بھی کرنے، اس نا قیمت کونی ہے، نہیں تے اساں کی باواں اس نے فائدے بھی۔ اے کہ تساں اس نے یوٹیوب جاؤ یا اوپر سرچ کرو، تے تساں اس نے فائدے وغیرہ پتہ لگی جاسن۔ باقی عثمان بھائی اگر کول آئی جاؤ، اساں چیک کراں تساں کی بوہڑ نا بوٹا۔ آ دیکھو، سارا کچھ آلا مارا۔ اگر اس نے بندہ اندر سی نہیں، رٹے اس تکیاں سن، کھدائی شدائی کری، ہاں۔ اس نیاں غاراں بنائیاں گئیاں سن۔ بالکل۔ میں آنا اس نے اگر بندہ کٹائی شٹائی کرے اندروں، پورا غار بنی جانی۔ پورا ایک کمرہ بنی جائے۔ بالکل۔ اس نے اندر کم سے کم دو بندے آرام نال لیٹی سکنے۔ دو چرپائیاں لگی سکنیاں۔ بالکل۔ لیٹساں تو ہور زیادہ ہوئی جاسی نا، نکا لیٹا۔ تے کھٹاں دو لگی جانیاں۔ بالکل، آرام تے نال۔ نال اپروں ایک پکھا بھی لگی جانا۔ پکھے نی ویسے ضرورت کوئی نہیں، تساں پتہ ہی ہے، جڑی ٹھنڈی چھاں ہے۔ جگہ ہونیاں نا، او بڑیاں ٹھڈیاں ہونیاں۔ ٹھڈیاں ہونیاں، تے ہن اساں میں آکھاں کوئی اگر دودھ شدھ میں کڈی تے دسی سکاں، پر اگر ہن اتھے بہت اونچائی ہے۔ اگر اتھے پھراں، اگے آئی جاؤ سو۔ جی، جی۔ اگر اتھے پھراں، تے تاں چیک کراں، ایک بہت ہی پرانی بن ہے۔ تے او اساں چیک کراں، تے اے بن جڑی ہے نا، ہن ہوئی گئی ہے پکی۔ پہلے ہونی سی کچی، تے کچی ہونی سی، تے آنے اتھے بڑے سپ شپ ہونے سن۔ تے ہر جگہ سپ ہی سپ سن، انٹے بچے جے کچھ سن، سارا، مطلب، زیادہ جی تعداد سی، اتھے سپاں نی سی۔ بٹا چاؤ نا تے تھلیوں سپ نکلی جانا ہونا سی۔ ہن اسی پکا شکا کیتا نے، کوئی دعاواں شعاواں ہوئیاں نے، کوئی دیگاں شیگاں دتیاں نے، تے سپ ختم ہوئے۔ تے اس بنی چ ہن ہے کہ پانی پہلے سکی جانا ہونا سی، کہ ظاہر ہے کچی سی، پانی جذب ہوئی جانا سی۔ ہن اے پکی کیتی ہے نے، تے ایک سائیڈ روڈ رکھی ہے نے، اس سائیڈ ظاہر ہے ماڑے خیال ادھر سڑک شڑک لگنی ہے، ڈھلائی شلائی لگنی ہے، تو سارا پانی سب بنی چ شامل ہونا۔ ہن سب تک کافی ٹائم ہوئی گیا، بارشاں وغیرہ نہیں ہوئیاں، پھر بھی اس نے اندر پانی جڑا نا، او ہن اے تے نہیں پتہ اس نے اندر گہرائی کتنی ہے، پانی سب تک سٹل اس راج صاحب، چیک کرو ہاں گہرائی۔ چیک کرنے آں، کوئی منجھ شنجھ لوڑنے آں، بھیجنے آں اندر۔ ہاں، کہ نہیں۔ میں تاں گھروں نہائی آیا۔ ٹھیک ہے۔ نہائی نہ سکاں۔ اگر گیا تاں چٹا سوٹ جیہڑا ساوا ہویا ہوا۔ ساوا ہویا۔ جیسا کہ تساں بایا بن پکی ہے، تے اس نی گہرائی نا وی کوئی پتہ کہ گہرائی اس نی زیادہ ہوئی گئی ہے، کچی سی ہے، ظاہر ہے گہرائی اس نی تھوڑی سی ہے، مال ڈنگر اس نے اندر آسانی نال لگا جانا سی۔ ہن اس نی اونچائی ہوئی گئی ہے، ظاہر ہے انہاں دیواراں شواراں بنائیاں تے اے گہرائی وچ گئی ہے۔ سو اس نے سائیڈاں تکو ہے، تے تساں کی نظر اچھنیاں ہوسن تاراں لگیاں۔ بالکل، ہاں۔ ظاہر ہے ہن مال سے ڈنگر جاسی ہے، اتھوں لنگسی ہے، اسی اے سپورٹ وغیرہ ہوئی جاسی ہے کہ اس توں ڈائریکٹ نیچے نہیں جان گیا۔ اگر نیچے اتھوں جاسی ہے، ظاہر ہے او ٹھیسی ہے، اس نی لت پھسی ہے یا جانور جیہڑا او زخمی ہوئی سکنا۔ اس نے ایک طرف راستہ رکھیا گیا، او پرلی سائیڈ، اتھوں اگر کوئی جانور یا پانی شانی اس نے روڈ بنائی، ادھر بنائی ہے کہ اگر اندر جانا چاہنا تو اتھوں اندر جائی سکنا۔ اگر ظاہر اس ویلے کچی سی، جانوراں واسطے او ہونی سی ڈھلائی شلائی بنتی، او ٹری تے اندر لگے جا سکنا۔ ظاہر ہے اونچائی ہوئی گئی ہے، ظاہر ہے اتھوں اگر جانور کی جاسی ہے، کیونکہ انہیں نظر اچھنا ہونا پانی، انہیں اے اونچائیاں شونچائیاں کوئی نظر اچھنی ہے۔ بالکل۔ او اتھوں اگر جاسی ہے تو ظاہر ہے نیچے ٹھیسی ہے تو زخمی ہوسی ہے۔ ڈھیری سرکھی نے مقام پر موجود ہاں، اتھا ایک اساں نظر آئی ہے دربار، جیہڑی اتھا بنی نال ہی موجود سی ہے۔ کافی خوبصورت دربار ہے۔ انہاں پیراں نا ناں تاں نہیں پتہ، اے ظاہر اساں کی اندرونی وزٹ چیک کراساں، اسی پتہ لگی جاسی کہ کہڑیاں پیراں نیاں۔ باقی اتھے ہی دربار نال قبرستان ہی ہے، اگر اس قبرستان ہی اساں تکاں تے تساں دساں تے اے کافی قدیم قبرستان ہے۔ اگر تساں تکو اس قبرستان نیاں قبراں، تے اتھے تساں جیہڑیاں قبراں نظر آئی رہیاں سن، اے قبراں تکی تے پتہ ایہا لگنا کہ اے بعد ہی تعمیر ہوئیاں، کیونکہ بلاک جیہڑا بننا شروع ہویا، او انہاں دیہاڑیاں چ ہی شروع ہویا، انہاں سالاں چ ہی شروع ہویا، کیونکہ پہلے ہونی سی اٹ یا پتھر ہونا سی۔ ظاہر ہے، سب پرانے دور چ قبراں بنائیاں گئیاں، انہاں پتھر وغیرہ استعمال کیتا ہوسی یا کچیاں رہن دتیاں ہوسن۔ پھر ظاہر ہے بارشاں وغیرہ ہونیاں آ تے مٹی شٹی رڑی جانی ہے۔ پھر بعد ہی کوئی انہاں نشاندہی وغیرہ کیتی ہوسی ہے قبراں نے، تے پھر انہاں کی تعمیر وغیرہ کیتا ہے۔ تے باقی اے قبراں تساں تکو اگر تے اتھے انہاں کی زیادہ انہاں کچا ہی رکھیا، کیونکہ بلاک اس طرح انہاں پلستر وغیرہ نہیں کیتا، ظاہر ہے زیادہ مٹی نہ رکھی ہے۔ تے باقی اتھے قبرستان جتنے وی دفن ہیں، انہاں واسطے اساں دعا کرنے آں کہ اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، اپنے پیارے محبوب اعظم صلی اللہ علیہ وسلم صدقے انہاں نی مغفرت فرمائے۔ آمین۔ آمین۔ تے باقی جلنے اساں کی دربار نا اندرونی وزٹ چیک کرانے آں۔ دربار نے اندر آئی چکے ہیں، اگر اس نے تساں تکو سائیڈاں پر چوں پاسے برانڈا رکھیا گیا، تے بجلی چیک کرنے آں، بجلی ہے کونی، کیونکہ ظاہر ہے نھیرا ہوئی گیا۔ بجلی ماڑے خیال یا گئی وی یا اس طرح مین سوئچ بند ہویا ہوا ہے۔ باقی آ دروازہ، تے دروازے کھولنے آں تے تساں کی اندر جلنے آں۔ ماشاءاللہ جی، اے تساں تکی سکنے ہو جی آخری آرام گاہ۔ تے کہڑے پیر ہوئے؟ حضرت سید مدد علی شاہ ڈھیری سرکھی، اے انہاں نی قبر ہے۔ باقی تساں چیک کرو ہے دربار نا اندرونی وزٹ، کافی سارا لائٹاں لگیاں پر اساں بٹن آن کیتے، کوئی بجلی وغیرہ نہیں لبھی۔ باقی اے صف بچھی ہوئی، اگر کوئی اتھے اچھنا ہے قرآن وغیرہ پڑھنے واسطے یا دعا واسطے، او اتھے بہی تے دعا وغیرہ کری سکنے۔ جی ماڑے دوستو، قبرستان نے اندر ہوئی آئے ہاں۔ اے قبرستان نا دروازہ ہے، ظاہر ہے ہن اسی بند کرنا پیسی، کھولیا نہیں۔ اے ماڑے خیال بند شند کونی ہونا، کنڈی شنڈی کی چاہیے کرنا چاہیے، اسی نال بند کری ہونا۔ جی ماڑے دوستو، اساں وزٹ چیک کیتا ہے ڈھیری سرکھی نا، جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو بورڈ وی، اس جگہ اساں موجود ہاں جتھوں جانی ہے ڈھیری سرکھی روڈ۔ تے اج جو اساں وزٹ چیک کیتا، اس وچ اساں چیک کیتیاں پرانیاں یاداں، تے پرانیاں یاداں اساں چیک کیتی ہے بوہڑی نے درخت۔ تے پرانے زمانے لوک بوہڑی نے درختاں وچ بہنے ہونے سن۔ ظاہر ہے اس ویلے پکھے شکھے تے کونی سن ہونے، ایہہ ٹھڈیاں چھاواں ہونیاں سن یا ٹھنڈیاں ہوا ہونیاں سن، جتھے لوک جائی تے بہنے سن۔ تے باقی اساں وزٹ چیک کری رہے ڈھیری سرکھی نا، تے باقی اساں جا ٹائم ہے، کیونکہ دھپ جا ہے، تے باقی ہن چیک کرنے کہ ہور اساں پرانیاں یاداں لبھی جان سرکھی نے مقام پر۔ تساں تکی رہے پرانی یاداں سرکھی نے مقام سی، تے ہن اساں سرکھی نے اک ہور محلے چ آئے آں، اس نا ناں ہے گوڑا محلہ۔ اتھے آئے آں تے اتھے وی بانے کہ اک تاریخی پرانا کنواں ہے، او تساں کی چیک کراساں، بیک سائیڈ تساں کی نظر آئی وی رہیا ہوسی ہے اک تاریخی پرانا کنواں۔ تے جلساں تساں چیک کرانے اس کنویں نے بارے، اس کنویں نے بارے چ بانے کہ جے محلہ سی ہے نا، گراں سی ہے نا، اس سارے اس کنویں سوں پانی سپلائی ہونا سی ہے۔ تے اس نے اگر اندر آئی جاؤ تے تساں سائیڈ تکی سکنے ہو، چار دیواری بنائی گئی ہے تاکہ اس نے اندر کوئی مال ڈنگر نہ جائے، کوئی بکری نہ جائے۔ ظاہر ہے کنواں ہونا تے اس نے اندر کوئی مال ڈنگر نہ لگا جائے۔ تساں اگر تکو تے تساں کی نظر آئی رہیا ہوسی، اس نے اپر پنجرا رکھیا ہے، تے کوئی جانور، کوئی بکری اگر اندر جانا وی ہے یا کوئی بچہ جانا ہے، انسانی بچہ، تے او اس نے اندر نہ جائے۔ باقی تساں تکو اس نے نال سسٹم لگا ہوا ہے، تے بکا شکا بن۔ ظاہر ہے پرانے زمانے چ بجلی تاں گھٹ ہی ہونی سی ہے، نال اتنا سسٹم نہیں سی ہونا کہ اس نے اندر بندہ اتنا خرچہ کری نا، تے اساں موٹر شوٹر بائی سکے۔ اے تساں پھرکی تکو، پھرکی لگی ہے، ظاہر اس پھرکی نال سارا رسی پلیٹنا ہونی سی ہے، پھر اس نے نال بکا شکا لگنا سی ہے، بندہ اندر سٹنا سی ہے۔ تے اے چیز وی ہے اوپن ہونی ہے۔ تے اندروں اگر چیک کرو تے اس نی ہن حالت اس طرح نی کونی ہے کہ بندہ اس طرح پانی استعمال کری سکے یا کچھ کری سکے۔ اس نے اندر تساں تکو چھاواں واسطے بوٹا بھی لگایا، اگر بندہ اس نے نیچے بہنا چاہے تے بہی بھی سکے۔ تے پانی نا لیول اس طرح تساں اگر چیک کرو، انتہائی اوپر ہے۔ ویسے کنویں چ جڑا ہونا ہے نا، سارے خادم آباد سائیڈ لگے جو بہت ہی نیچے لیول پر کنویں نا پانی ہے۔ تے باقی تساں اے کنواں چیک کیتا ہے، تے ہن تکنے آں اگے اساں اگر ہور کوئی پرانیاں یاداں لبھنیاں، تے یا کوئی بندہ پرانا اساں لبھنا یا ہور کوئی ادھر مقامی بندہ لبھنا، تے اس نال کوئی ملاقات کرنے اور گپ شپ کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ کیا نام ہے تساں نا؟ ماڑا نام داؤد۔ داؤد فرام سرکھی؟ سرکھی، اسے محلے نا ہی ہے۔ اسے محلے نا؟ اسے محلے نا ہی۔ محلے نا کیا نام ہے؟ محلے نا نام گوڑا۔ گوڑا۔ تے اتھے اساں چیک کریا ایک پرانا کنواں۔ جی۔ تے کتنا پرانا ہوسی اے کنواں؟ گھٹو گھٹ 50 سال دا ہوسی، شاید اپر ہی ہوئے۔ منیمم میں دسنا پیا 50 سال۔ اس تو زیادہ بھی ہوئی سکنا۔ اس تو زیادہ بھی ہوئی سکنا۔ تے اتھا اس بعد ہی یہ کنواں ہی کیا؟ جی، پرانا ہی آئی آ۔ پرانا ہی آئی آ۔ باقی تے بعد وچ ہوئے پھر۔ تے تساں نی کتنی عمر ہوئی گئی؟ 30 سالاں نا میں ہاں۔ ٹھیک ہے، تے اتھے کنویں پر تساں اچھنے رہے ہو پانی؟ اساں آپوں اچھنے رہے ہاں، جلے اساں نکے سے ہاں تے گرمیاں وچ اچھنے رہے ہاں، بلکہ زیادہ اساں آپوں بھی گھر الے بور کونی ہویا وا سا۔ ٹھیک ہے۔ تے اسے کنویں پروں ہی پانی گھر کھڑنے ہونے سے ہاں، اتھوں ہی بھری بوکیاں نال۔ تے کیا ماحول ہونا سی اس ویلے؟ پورے محلے نا رش لگیا ہونا سا، لائناں لگیاں ہونیاں سی، اپنی اپنی باری اپر۔ ہر کوئی پہلے ماڑا نمبر، پھر تھوڑا نمبر، اس طرح۔ اچھا، نمبر لگایا۔ کسے گاگر چائی وی، کسے گھڑا چایا وا، اپنے اپنے جس جس نے ہونے سے اوپر ہی کنی جانا ہونا۔ ذرا او یاداں دا پھر یاد اچھنیاں ہوسن۔ بالکل اسے طرح۔ تے پھر جدوں نی ہر گھر وچ بورنگ ہوئی گئی تے بس پھر اس طرح اچھنا ہی۔ ظاہر ہے جی، ہن او سسٹم کوئی نہیں رہیا، ہر گھر وچ بور ہوئی گیا۔ جی، جی۔ اتھا ہونے سن لوک ایک محلے وچ کنواں کھنائی ہونے سن، جی، جی۔ تقریباً 100، 150 گھر۔ نالے سب آنے سارے ہونے سے، گپ شپ ہوئی جانی ہونی سی۔ ہاں، ہن دوئے نال۔ اے یاداں ہی رہ گئیاں۔ اے وی یاداں ہی رہ گئیاں، بالکل۔ صحیح جی۔ تے باقی اے کہ کتنے گھر ہے اس گوڑے محلے چ؟ اس اصل وچ نا جیڑا اے ہے، تساں اگر پچھے کیمرہ مارو تے اے جیڑا تساں کی مکان دسنا پیا، ٹھیک ہے۔ تے اے آلا بس بارڈر اپر لگنا گوڑے نے۔ ٹھیک ہے۔ پھر وچ ایک سڑک آئی جانی تے اس تو اوپر ہے نلا محلہ شروع ہو جانا۔ تے کتنے گھر ہو جاسن تقریباً؟ تقریباً بہوں حد ہے، 30، 40 گھر ہوسن سارے۔ آبادی کتنی آ ہوسی؟ کوئی 100، 150 ہے؟ تقریباً اتنی ہے۔ زیادہ مکان خالی بھی ہوسن۔ کیونکہ زیادہ تر مکان خالی پے ہوئے، لوگ انگلینڈ گئے۔ انگلینڈ گئے، سعودیہ گئے ہوئے۔ انگلینڈ گئے ہوئے، سارے انگلینڈ گئے ہوئے، سعودیہ کو نہیں گیا۔ صحیح، اتھاں زیادہ جیڑے لوگ ہیں نا، وہ ڈڈیال ہی گئے۔ سب برطانیہ ہے۔ برطانیہ ہے، اس تو بعد کوئی سعودیہ، کوئی سعودیہ بہوں گھٹ ہے، بہوں گھٹ۔ محلے دو ترے گھر ہے جنہاں نے وہ فیملیاں امریکہ گئیاں ہوئیاں۔ ٹھیک ہے۔ جی، تے باقی سارے انگلینڈ ہی ہونے۔ اج نی فوٹیج پسند کیتی ہوسی ہے، تے تساں نی خدمت ہی اسے طرح اساں نئی نئی یاداں اور پرانیاں یاداں گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔